زیبدار انگا پروگرام، دا زیبدار انگا کچاری ٹی دا وخت نا ہیت کننگ ٹی اُن پیری، انسان نا پیری۔ اگہ ای دا پاو کہ انسان ءِ پیران سری ٹی اسہ آخا بلکہ مسہ چار انعام آک ملرہ تو او انت مریرہ؟ اوفتا بارو اٹ ہم نن ہیت کینہ مہربانک۔ اگہ انسان تینا پیران سری ہُرے تو پیران سری اسہ ہندنو دور اس مریک کہ ہراٹی انسان اگہ تینا ورنائی ٹی بھاز محنت کرینے تو پیران سری اونا ہندا گدرینگک کہ ای دا آسودہ تولیو۔ اگہ اولاد ارے تو اولاد نا شکل ٹی سوگو مریوک، اگہ او ورنا اریرک یا سرسہب اریر تو باوہ مرے، لمہ مرے، اوفتا است تینٹ بھلن مریک۔ ہندن انسان کہ ہرا وخت آ پیر مریک تو اونا پیران سری نا اسہ بھلو انعام اس، کل آن زیبدار انگا انعام، اگہ کہ اولیکو وار نا اولیکو نمبر آ تخو دا انعام ءِ تو دا ارے کہ انسان کل آن مالو مسہ چار گڑاتے تینا کہ ارے نا پیران سری ٹی ہُرک اور اونا ہندا پیران، ہراکہ اونا ہندا پیری ارے، او ہم جوانی اٹ گدریفکک۔ او امر؟ اولیکو ہیت تو دا ارے کہ اگہ اونا اولاد سرسہب ارے، سرسہب امر ارے؟ اولاد نا سرسہبی کہ ہی لمہ باوہ محنت کننگ ٹی ءُ۔ خاص باوہ بیوس تینا اولاد نا سرسہبی کہ اوفتے خوانفک، اوڑکہ محنت کیک، اونا اسکول نا خرچ، اونا تعلیم نا، اونا کردار نا، اونا ہراکہ اخس ہم اونا ضرورت آک اریر، ہموفتا زیہا کاریم کیک۔ اگہ اسہ ہیت اس نن خننہ کہ اولاد نا سرسہبی اسہ بھلو باوہ نا محنت آن پد ہی اود ملکک، تو باوہ کہ ارے نا تینا است ٹی اسہ سکون تون اوار مونا بریکک اور او تینا چنا نا زیہا کہ ارے نا پین کہ ارے نا فخر مریکک کہ اینو کنا اولاد نیک ارے، سوگہ ارے، جوانو کردار اسے نا ارے، جوانو انسان اس ارے، مخلوق تو جوانی کیک، کنا ہرا کہ اونا زیہا محنت لگا، اونا پھل اود جوانی ٹی دن ملکک کہ او تینا اولاد ءِ سوگہ خنک، سرسہب خنک۔ دا کل آن بھلا پیران سری نا انسان نا انعام ارے۔ اگہ انسان تینا پیری نا انعام نا ہیت ءِ کننگ ٹی تو ارٹمیکو کہ ہرا کنا ذہن ٹی ہیت بریک، او ہندا گڑا نا ارے کہ انسان نا تیٹی ہمو جذبہ ہم مرے۔ ارٹمیکو گڑا انت ئس ارے کہ تینا جذبہ ءِ ہمو وڑ تخنگ۔ اگہ انسان خنے کہ انسان نا است بیمار مرے، است امر بیمار مرے کہ نی صحت مند تو اریس، ولے نا است ءِ کس کہ ارے نا مونجا کرے، نے کس غلط تو ہیت اس پائے تو نم تینٹ خرے کہ دا مچا جوانیک ہم ننے نظر بفسہ۔ انسان نا دا فطرت نا حصہ ارے کہ اگہ انسان نا است خراب مرے تو او کہ ارے نا ہر گڑان کہ ارے نا تینا ہمو جذبہ ءِ، تینا ہمو خوشی ءِ ختم کیک۔ ہندن انسان نا تہٹی ہرا کہ توانائی ارے، ہرا کہ جوانی ارے، او مہر آن ظاہر مریکک اور اونا ہمو پیران سری پین زیات جوان مریک، ہرا وخت آ اونا تیناک، اونا ہرا کہ اولاد ارے، اونا تینا سیال آک اریر، اود پیران سری ٹی ہم دا گڑا نا احساس ءِ ایترے کہ ہئو، نی داسکانے ہم ہندن طاقتور اریس، نی داسکانے ہم کہ ارے نا ابا یا لمہ، نی داسکانے ہم اُرا نا کاریم آتے کیسہ، نن تو نے اسل آرام کننگ آ خنپنہ، اور نی کہ ارے نا داخہ تینا کہ ارے نا ہمو جذبہ ءِ داتم اسکان ہندن تخانس، تو دا گڑاک کہ ارے نا انسان ءِ خوشی ہم ایترہ۔ لمہ باوہ ہمو وخت اسکان ورنا سلرہ، ہراتم اسکان اوفتا اولاد اوفتے تو جوان مریکک۔ ہندن مسٹمیکو نن گڑا ءِ خننہ کہ ہرا انسان تینا ورنائی نا اگہ انعام ءِ خننگ چاہکک تو اود بایدے دا گڑا ءِ ہروئی کہ او صحت مند ارے یا افک۔ اگہ انسان نا صحت اف تو صحت نا بغیر انسان ہچ اس ہم اف۔ اسل نامکمل انگا انسان اس ارے، ہرانا است ٹی کہ ارے نا ذہن ٹی یا اونا ذہن ٹی دا ہیت ہم چلینگک کہ اگہ ای بیمار مسٹ تو کنے دیر ہرفوئے بش کروئے، کن ای تو انسان نا محتاج مروٹک، کن کہ دیر داخہ گڑاتے کروئے، تو ہندا گڑا ای انسان ءِ کہ ارے نا مونجا کیک۔ ولے اگہ انسان تینے ورنائی آن سہی تخے، تینا ورنائی ءِ جوان گدریفینے، تینا ورنائی ٹی تینا کہ ارے نا صحت نا خیال ءِ تخانے تو اونا پیران سری ہم جوان مریکک۔ و ہندا وجہ مریکک کہ ننا جسم کہ ارے نا ننے دم درفپک، ولے ننا تیٹی ہمو جذبہ ضرور سلیکک کہ اینو کنا اولاد سرسہب ارے، اینو ای خوش اٹ، تینا اولاد تو اوار تولیوہ، بش مریوہ، الحمدللہ کنے زیبدار و زند اس ملانے، تو دا ہم انسان نا صحت ءِ پین جوان کیکک۔ اگہ نن خنن کہ عقل نا وڑ اٹ، عملی وڑ اٹ خننگ تون اوار ننے کل آن بھلا انت گڑاس نظر بننگ کہ صحت ارے تو انسان نا زند سرسہب ارے، اور صحت انسان نا کل آن بھلا انعام اس ارے، چاہے او پیران سری مرے، چاہے او ورنائی مرے، چاہے او اسہ چنکو چنا اس مرے، ہر انسان، ہر ساہدار، ہر جاندار ہرا کہ ساہ ہلنگ ٹی ہر کس کہ صحت کل آن ضروری ارے۔ اگہ انسان تو صحت ارے تو او محسوس کیکک کہ ای دا زیبائی خنو دنیا نا، دا دنیا ٹی کہ ارے نا ہرا جوانیک مننگ ٹی ءُ، ہمو مچا گڑاتا کہ ارے نا چس ءِ ہلیو، اور ہموڑتون اوار اوار دا خوشی اونا است ٹی تینٹ پیدا مریک کہ ای امر تینا زند ءِ جوانی اٹ گدریفنگ ٹی it. اگہ است ئنا ہیت مرے تو است آن انسان کہ ارے نا سرسہب سرسہب انگا اولاد ءِ خنک تو باوہ نا است پین بھلن مریک کہ ای اینو خوش اٹ کہ کنا مون آ کنا کل آن بھلا انعام، کنا محنت نا، کنا ورنائی نا ہرا کہ انعام ارے، او کنے اولاد نا شکل ٹی ملانے کہ اینو کنا اولاد اسہ بھاز جوانو کڑدار نا انسان ئس ارے۔ کنے اود گڑاس پہہ کننگ نا ضرورت تمپک، او کنا ہمو انعام ارے کہ ہرانا زیہا ای تینا ورنائی ءِ، تینا وخت ءِ گدریفیٹ۔ ہندن پیران سری ٹی انسان کمزور مریکک، ولے اگہ او تینا نیک انگا اولاد ءِ خنک، سرسہب انگا اولاد ءِ خنکک تو اونا کہ ارے نا او سہارا جوڑ مریک۔ جذبات نا اگہ ہیت مرے تو جذبہ ٹی کہ ارے نا انسان نا اولاد نا ہندا فکر ہی ختم مریک۔ اگہ نی اولاد نا فکر ءِ پیران سری ٹی ہم کیسہ تو نی کبھی ہم صحت مند سلنگ کپیسہ، نی کبھی ہم تینا ہمو است ءِ تینا ہمو وڑ بھلن کننگ کپیسہ کہ ہرا نی اسہ سرسہب انگا باوہ نا است ءِ خنس۔ تو ہندن انسان بایدے تینا پیران سری نا محنت اگہ چاہک کہ جوانو انعام اس ملے تو ورنائی ٹی تینا اولاد نا زیہا، تینا صحت نا زیہا و تینا ہمو جذبہ نا زیہا کاریم کے۔